በጣም ተበዳይ ነው። በአድጋር 50 እንሰት ወይስ ነቀብናን 450 ወይስ ነቃን በአድጋር ፎስ ሴጦ ነቃን አምለ ነጨናኔ ወሰድናኔ ጣልናን ለላም የጄጄ ኢክለ ነጨ ድንቻይ በበደርክ አፈራይ ታፈር ከነቀሉ ያን ድንቻይ እናህላን ንብረታ የታቼና ኡንገሊያ ጥልባሌኔ ታላስብ ነይ إني ولم أنقوت بنان أنقامي لا دزر مدو لا شيشتي توتي إني بقوارو إني أوتيني يتبدلي يجيتي بالك يموتي بالك يول على نفسك بقار على أكو منقا يتيمين زي على دينا بتموتي ياكم كو على بدين باجي يتانجي تسبابران غار كري على إني مطوران نبال ناني بعد قوبل نبي نبرت مطوران نيچتنا نغ اقربنان بالنان دار يزنني نبرت لام بلوطونيان نقلين گيسوبومان فيستوبومان اكاونتا مزغاج يولا گيس لوبوم تيلونا يلگزنونا بعدگين امست پوليس بعدگين تورده يمتاي سدست تاغلبطاني لابرتني مچنانا ديسدبنني مچنانا አልቻልና ያና አላቀተልና ያና ወረዳይ በደለናን በጣም በደለናን إني يولي بموت نففلنا تقاقابانا بغار قرينانا چيطنانا إني منجست لا تبداي لا تفناقاي مسمار وكباني قرقورو وكباني وابياني دچ اتين زيان بوندبن وسط اوطاني إنيان گين تبداشيناني مغبط افانانا يدغوبل نبيانت مسقمچ قبطنانا موتنانا إنيان غاچيت انتيت لالي بادغوتكس لاليني بادغوتم گس ጉራ ገባናና በሚንም የትናቅነክ በሚንም የትቀነተክ ጉራ ገባናና እኛ ፈጅር ወቡናን ትልና ገባት ወቡናን ትልና ይወል አለና እንኳን እነ ሁላ ወይስ ሊያት ፊክቡ ሊያት ነቅልቡ ኦሽ ተመቶሽ ተለቁ ያነ አኩም ጌሰም አንገት ያደፋን ጌስ ወቡናን ሴስቶ ወቡማን ይሉናን ይመጣይኑ አደግና በለስላሳ ቃላሸኑናን አደግና በበርት በጉርባ በዝድብት ያሸኑናን إني ولوت لبنوي ما هي بلون نوي شوط لون نوي بالي كلون نوي بقى إيه بيبي لو دب